الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا وصمدنا ومولانا محمدا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال ربكم ادعوني أستجب لكم وقال تعالى في مكان آخر وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ صدق اللہ مولانا العظیم وصدق رسول النبی الكریم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين کنا عزیز اور محترم منگا دوستا اللہ رب العزت نا مقدس انگا کلام ان تلاوت کرے نٹ اللہ پاک کنے اور نمے کل مسلمان تے سمجھنگنا اور عمل کرنگنا توفیق عطا فرمائے فی اللہ تبارک و تعالی تینا بندہ آتے پاننگٹے اے کنا بندہ آگ کنے توار کبو کنے ان خوابو اینما تواری بنیو اور اینما تواری قبول کی اللہ تبارک و تعالیٰ کنا دوستاک اندنو ذات سے کہ اوڑان اٹھ خواس او راضی مرے کی دا بندہ او ربنا فر کی کہ اسے بندہ غس کنیا برے اسے وار خواہ کنیان کہ کنے گڑاس ایتی تی سٹت واپس برے مسٹمی کو وار برے چارمی کو وار برے ایفا یار دا مرو بندہ غسی دا سیر کرو کسف بس ہمیشہ کنی خنانے انسان تو انت پائک انسان
تو تینا باغان ایتے کشک یا باغان کشتو استا تو پائک۔ لیکن اللہ فرمائے فک ای دو نفٹ کنیان اٹ خواری اندا خرازی مرے ار گڑائے اللہ غن خواہ۔ اور اللہ فرمائے فک نم دعا کیری ای دعائے قبولم کے وا۔ بازنگا وقت نن پانا ای دعا کے وا کنا دعا قبول مفک اندو نے نا وہ بازنگا کندن بے وقوف و انسان و پائک اللہ ننا غریب آتا ہے اراڑے بے نکی دائیتیں بازنگا کبارا اور دائیت کفر ہے کہ اللہ نائے بن پک گڑا دنائے بے نکی اللہ دن کی گناہگار نائے بے نکی لو نائے بن پک کہ ارا گناہان تینا زندگی غرق کرے نہیں۔ اللہ تعالیٰ فرمائے فک اے کنا محبوب حضرت محمد صلی اللہ علیہ وسلم نی پا کہ اے کنا بندہ تینا زیا نم ظلم کرے نورے کچان بے کچ تینا زیا ظلم کرے نورے لیکن نا امید مفیرے ببو کنا اللہ نہ طرف۔ لیکن عید دادے دعا او وقتا قبول مریک بمبو کہ جائز و گڑا سے کن دعا کرک دنیا کی نی گناہ سے کن دعا کرنگ اٹس اور پاسا اللہ کنا دعا قبول کپک کیس سودی کاروبار اور پاسا اللہ کنا مالا برکت شاہ دن تو مفک کیس دزی پائے اللہ کنا حفاظت کرک دا دعا ہم قبول مفق۔ جائز و گڑا سے کن دعا کرک اور ارٹمی کو عید دادے کہ ارا پچھا تنی بینانس ارا رسک نی کننگ اٹس او علال نہ مرے او انت نہ مرے حلال رسکٹ مرے او کام پد اللہ دعائے قبول کی اللہ ننا رسک علال کی ننا کاروبار علال مرے۔ اور علماء کے لکھانو دعا قبول مرے گی مسی گڑان اسی گڑاس لازمی مرے گی او انتو کہ ارا گڑا کن ای دعا کریٹ کہ اے اللہ کنا فلان کارے میں کرگ اولی کو دادے اللہ امو کارے میں کیک اولی کو انتے اللہ امو کارے میں کیک کی اموڑ کن ای دعا کرے نوٹ۔ اگر او کارے متو اللہ تبارک و تعالیٰ اسی مصیبت تس آسمان تیا نا اہلنا زیا نا اراغا بننگٹے نی دعائے کرے نس اے اللہ فلان کارے میں کرک اللہ فرشتہ گا تے پائے دا دعائے ہونا دا گڑا کن کپو بلکہ او مصیبت بننگٹے دا دعا ٹ او مصیبت تے داڑن عرصے۔ اگر دا امتو مسٹمی کو دا مرے کی کہ قیامت نہ دیا اللہ فرمائے فک فرشتغاگ دا دعائے دا کلے کرے نے فلان کاریم کن دا کاریم ہونا کپبو دانا دعائے ڈکبو دا سا قیامت نہ دیا بش مریک اونا آمال نام ہونا مونا تخنگک او دے پاننگک نی دا خدر اج کرے نس دا تو پائے کہ اللہ ای اجنا مون خنتوٹ ای تو اجا انتوٹ۔ اللہ فرمائے فک کنا بندنی دنیا ٹی فلان دعائے کریز کہ اے اللہ کنا فلان کارے میں کرک ای او کارے میں کتوٹ او دے ڈکاٹ آخرت کن مسلمان نہ دعا قبول مرے مسلمان نہ دعا ان مرے قبول مرے۔
اور داو مفک کہ نرینا نا قبول مرے کہ نیاڑی نا قبول مفک، پیرنگا نا قبول مرے کہ ورنا نا قبول مفک، نا نا نرینا نام قبول مرے کہ نیاڑی نام قبول مرے، پیرنگا نام قبول مرے کہ ورنا نام قبول مرے، بیمار نام قبول مرے تندرست نام قبول مرے، ایت داد خوان گناہ گار نام قبول مرے نیک نام قبول مرے. اللہ فرمائے فک ادعونی استجب لکم، او کنا بندہ کنیان خوابو دیران خوابو، ادعونی کنا اللہ اتوار کبو خوشی ٹیم اللہ اتوار کرک، غم ٹیم اللہ اتوار کرک، ار وقت ار اعتبارٹ اللہ داڑسکان اللہ نا نبی پارے نے کہ اگر نما بوٹنا تسمہ اف تسمہ کسکنگا او دیم اللہ غن خوابو، نما بوٹنا تسمہ کسکنگا او دیم دیران خوابو اللہ غن خوابو. تفسیر آتے اسی واقعہ اس برے کی مدینہ شریفان اللہ ننے انہوں میں مدینہ غان دے مدینہ غان اسی بندہ غس سر کھاو بیت اللہ کی، بیت اللہ شریف کھاو اج کی سفر کرسا بننگ اٹے مشتا خڑکا بس اسی بندغ سلو کی بیش تو بیش سے تم جوان ٹیٹو بیش سے دادے پارے ابا آران کھاسا پارے کھاو بیت اللہ شریف پارے بر برک ای نے دیو گڑا مزدوری نیان علی و پارے ٹھیک ہے بیشا کنے سوار کیسا پارے علم ارا کسر ہو اسے کسر از دا عام آجی تا کسر ہے داٹی چاندہ دے لگے کی اور اسے کسر از دا دے دا مشتا تیٹ کا ایک داٹی افت اش دے لگے کی ارا کسر ان کا دا اللہ نا ارانا عاشق اس بیت اللہ نا عاشق اس دا پارے دا کان کان ای اللہ نا اورا غزو سر مرے بارکان سوار کرے تبیشا سفر کرے سا دا دے لگا ارٹمی کو دے لگا نن دا سو مسٹمی کو دے دا کنڈانو مش دا کنڈ چاروں طرف مشے دا بندغ پاری گوڑا دڑنگ زرس دم کشن دا دڑنگا صحابہ دا کی دڑنگا دا تینا تلوار کشا صحابہ پاری دا سپا لکھے نہ دا سا خلی ہوئے نیتے نے بلو مسلمان اس پاسا پاری علم انتے لکھے کنا خلی سے پاری بس اوڑے اروا لکھتے کاٹم آتے دا اورا کہیں کاٹم تمو پارے داس نام اوم نہ ڈولو آج یس نہ لکھم کائک پا آخری کو خواہش تینا دا پارے کنا آخری خواہش دا دے کنے اللے ارا رکات نفل نہ خواہش پارے دا کل آکندائی تے کرے رہے دا کل آک اندائی تے کرے رہے اخوان ہمت کرک دا صحابہ سلیس نیت تفے اللہ اکبر او نماز جاندار و نماز سر
وہ نماز اندر سر باس طاقتور وہ نماز سر داسن نیت تفے پائے کہ اللہ اکبر اللہ اکبر نہ مانا انتے اللہ کلا تھیان بل اللہ کلا تھیان سبحان خوانا سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ غیرک سبحانک اللہم پاک اے اللہ ناپن و بحمدک تمام تعریفاک اے اللہ نیکن نماز نہ تیٹھی اللہ نہ عشقے اور اللہ کی نہ نماز ایل کے تو دنیا نہ ار گڑا ایل کے نہ لیکن نماز ایل کپا نماز ایل کے نماز اسی طاقت سے و تبارک اسمک اے اللہ ناپن برکت والا و تعالی جدک اے اللہ نا شان باز بلنے ولا الہ غیرک اے اللہ نا نیان بغیر سپین معبود افق نماز ترجمہ ٹخوان گڑا نماز نا مزے اور اوکان اور کی قرآن انت پاننگٹے یونی تو قرآن نرن نبی علیہ السلام فرمائے فی احب العرب بسلاس او انساناک عرب بات تو مصیبت جگان محبت کبو عرب بات تو مصیبت جگان محبت کبو اللہ نا نبی فرمائے فی انا عربی ای محمد عرب سے اٹھ والقرآن عربی قرآن عربی زبانت ولسان الجنت عربی اور جنت اٹی جنتی تا زبان عربی مرے کی نانا توارا سے انگلش لینگویج سر خبر ٹیم چاہو نم انگلش رہے ہو نے منکر نکیرم نمیا انگلش سر رفک اڑے نی عربی ایل کرک نی تینا نمونا طاقت تیر دانی تفے سبارے مانا دا سان دیکھ اعوذ باللہ من الشیطان الرجیم پناہ خواوا شیطان مردودان اللہ نا پنٹ بسم اللہ الرحمن الرحیم شروع کے وہ اللہ نا پنٹ امو اللہ کی بخشو کو ذات سے رحیم مہربان و ذات سے داسام نوان نمازی سلک پائک الحمدللہ رب العالمین ادی شریف اٹی بریک ار وقدس نمازی سلک نماز اٹی پائک الحمدللہ رب العالمین الحمد نہ مان داد تمام تعریفاک امو اللہ کن کہ امو اللہ رب تمام عالم نا اللہ انت پائک فرشتغاتے ہو فرشتغاک حمدنی عبدی کنا بندہ کنا تعریف کننگٹے کنا بندہ نی پاس الرحمن الرحیم اللہ فرمائے فک مجدنی عبدی کنا بندہ کنا بلنی تمجید بیان کننگٹے نی پاس مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہ فرمائے فک اسنا علی عبدی کنا بندہ کنا سنائے کننگٹی کنا بندہ کنا سنائے دا نیتے تفینے لینے دیر تو برابر کرینے اللہ تو دیر تو دا نماز اٹی سلوکے دا آجی مشتا نیاما بیش سلو کے امبر تلوار عرفین دن سلو کے دا نماز اٹھی سلو کے اللہ نمونا سلو کے ار وقت دس دا رکو آئینا
اللہ اکبر کرے اسان پاک سبحان ربی العظیم دا ظالم تلوارے عرف دن برس کرے کہ خلے و دانا کاٹو میں رکون آتے اٹھی خلے وا لیکن آواز از بس باز مران آواز از بس انت آواز خبردار دانا خڑکا بفیس دادے مالی کرے دا آواز بسک دادا تلوارے شیف کرے دنورا دنورا کس خننگ پک مشت دن بر زورک کس خننگ پک دا ایران مس اراکان آواز بسک لیکن آجی نمازا سلوک آجی اللہ کی ننا نماز طاقتور مریر صحابہ تا کارے مس چنکو مسکا نماز ٹال کرے رت چنکو کارے مز مروز بلو کارے مز مروز بیمار از مروسس پھر کپروسس کہت سالی مروسس نماز خوانا رہا دا ولی کو رکاتی خوانا ارٹمی کو رکات کن بشمس ارٹمی کو رکاتا بشمس انہیں ارٹمی کو رکوا اینا دعوا تلوارے برس کرے کہ رکوا خلے وہ دے لیکن آواز اولی کو آواز ان دا آواز زور اٹے باز گر جٹ دا آواز بس خبردار دادے مالی کرے دادے خلپیس دا آواز پین زیادہ سخت دا بندہ غوا پدی کرے تینے دنورک کس خننگ پک او صحابہ نماز اٹھئے رکوع پد سجدہ آئینا ار وقت سجدہ آئینا دا مسٹمی کوار بس برز کرے تلوارے کی خلے وکاٹ میں ہونا لیکن مسٹمی کو آواز داڑان زیادہ سخت سکا اندن گویا سے خڑکان آواز بس خبردار خلپیز دادے مالک کرے خلپیست دادے مالی کرے ایران مس دس اتیا تھٹی تولو کے اتیا تھٹی تولو کے خواننگ اٹھے دا ارادہ کرے کہ برے اتیا تا دانا لکھے خلے لیکن دادا سکان اتیا تے ختم کتنے خنا نماز نہ تیٹی صرف اندہ خپو مس کی بندغس بس سلام عرصا دن خنا سے پی انو پوچھ والا بندغس مونو نہ مکمل ڈکو کے خنکو نہ صرف ظاہر ہو امبل نہ لکھے خلکو نے لکھو نہ اوڑے تمو کے تلوار دوٹی ہو نہ سلو کے دا سلام عرصا عرفے نی دیرس دا نہ لکھے خلکو سے پاری اللہ نہ عرشنا پائغا تالو کا فرشتے سے اٹھ کہ امو فرشتہ غاک اللہ نہ عرشنا پائغا تے الکنو تو رینو ار وقت اسنی نمازا سلیسس کنے اللہ نہ طرف آو کم مسکین کنا بندنا مدد پائے کی اندن تیزی اٹ بس اٹھا اولی کو آواز عرشنا کے رغان خلکوٹ ارٹمی کو ار وقت اسنی رکوع ایناس ارٹمی کو آواز آئی چارمی کو آسمان سر مسٹ وا ای آواز خلکٹ مسٹمی کو کہ نی وا رکوٹی اسوسا سجدٹی اسوسا ای آخری آسمان دا دنیا نا آسمان سر مسٹ چارمی کو اندا دے دا سدار سر مسٹ اللہ تعالیٰ نا نبی فرمائے فے من کان للہ کان اللہ لہو ارا اللہ نہ مریک اللہ ہو نہ مریک ارا اللہ نہ مریک اللہ او نہ مریک ای اللہ ای عرض کننگا ٹوٹ اللہ تعالیٰ فرمائے فک او دعونی او انسانا کنیان خوابو
دعا کھنی آن کبو چاہے گناہگار اسے اس سیاکار بدکار اسے اس چاہے نیک اسے اس نیاڑی اسے اس نرینے اسے اس قرآن اٹھی واقعی از برے کسی نیاڑی اس او غصا نبی علیہ الصلات والسلام نا خدمت بس پارے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنا ارے کنے پارے نے دا قرآن نا واقعی اسے کنا ارے کنے پارے نے کہ اینو آم پت نی کنکن اندنس دن کی کنا لما ان پارے نے اینو آم پد نا بج کنکن اندنے دن کی کنا لما نا بج اینو آم پد نی کنکن تینا ارائیے پارے نے نی کنکن اندنس دن کی کنا لما دادے شریعت تٹی زہار پارا اند پار دادے زہار پارا اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے فے بس کنا اما بس نہ طلاق مسنے انک نہ طلاق مسنے انک دا پر یا رسول اللہ دا مر طلاق مسنے اگر طلاق ترو یا سک کنا آرے ورنائی یا تروسس حضرتی پیر مسن اٹھ دا نیاڑی نہ پن خولے دیرے ہونا پن خولا مدینہ ٹھی دا واقعہ پیش ہے خولا نہ آرے پیرنگا تینا پیرنگا ضائف ہے اند پاننگ اٹھے ہو کنا ضائف او خولا نیکن نیکنکن اندنس دن کی کنا لما نابج کنکن اندنے دن کی کنا لما نابج او وقت دائی تو طلاق سمجھیں گا کا او وقت دائی تن تسکا دا پیرنگا بلہ جگڑے شروع کرے پارے یا رسول اللہ اگر طلاق تیرو یا سکا ورنہ یا طلاق تیرو سس اینا ٹپین برامس کرے ٹا دا سکنا مارک بلن مسنگ بلن نواسا کنا بلنو اے اللہ نا نبی ارانکاو دا امر طلاقی اللہ نے نبی فرمائے فی دا شریعت تا نیکن تو جگڑا کیسا پارے حضرت دا مفق حضرت دن عمر مرے کی گڑاس اندنو انسانو کہ او زمین اٹھی ارا ای تھے کیرا اللہ او ای تھے قرآن جوڑ کے کی اللہ او ای تھے کیونکہ اسے غزوے اسیان بخاری شریف اٹھی بریک اسے غزوہ اسیان غزوہ عمود پارا کی اوٹی اللہ نا نبی نا جند موجود مسلم اسے غزوہ اسیان اللہ نا نبی بننگ اٹھے اور نبی علیہ السلام نا دا طریقہ اس عرا جہادا انا کا سی ضائف استین عرفے کے تیر شاغا کا عرا ضائف نا پن پیشتما کو دے عرفے کے تیر شاغا آشنا پن پیشتما اما آشنا انار جہادا واپسی یا بننگٹو میدان نن تما صحابہ دم درنگا اللہ نا نبی فرمائے فے بھائی خاج بندہ میدان اٹھی بڑا سو بنا تاجد نہ وقتا واپس سفر شروع کے نا کان دیر سے اثر کے نہ تینے صحابہ دم درنگا نو خاچار اما آش پائی کی ایم خاچاٹ اللہ نہ نبی نہ خڑکا کل صحابہ کا پر مرخا چوکو اما شپائی کی بش مسٹ خزائے آجت کن اناٹ خزائے آجت کریٹ واپس بسٹ کنا لکھٹی آر اس سکا اور دا آر امو آرے کہ اللہ نہ نبی براما کنے دسو سست ای بسٹ لکھٹی تن دوے خلکٹ آر خننگ پک ای اللہ نا نبی بش کرٹ پر یا رسول اللہ کا نا آر گمے اللہ نا نبی مبارک بش مس پارے او صحابہ غاک بش مبو کنا بیوی نا آر گمے آشنا آر گم سنے پٹبو
صحابہ بش مسر پٹنگٹو سوب مس دی رف پٹار بالکل داس کہہ رہے دے ٹھک قریب روشنی مس دی رف صحابہ نماز خوان تنو اسی صحابی از بس حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو پارے ابو بکر نا مسجد نا آر نا وجغان دا کل صحابہ تھا نماز خزا من نگٹے اللہ نا نبی تھے تو صحابہ کیت کرنے کپس حضرت ابو بکر غصہ بس اما عاشت طولو کے اللہ نا نبی نا کاٹم اما عاشت نا راہ نزی اٹھے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو بس اما عاشا نا دا کوپے الکنتے مسڑے ہونا دن جٹکت است پارے عاشا نا آرنا وجغان دا کل جماعت نا نماز قضا من نگٹے اما عاشا پائے کیتے نے سخت تو ریٹ دن مف کی اللہ نا نبی نا تو خراب مرے پیک دا دے کے جٹکت است اللہ نا نبی ام بشمس پارے خیرے یا رسول اللہ دانا وجغان دانا آر مو نوار گمس آر نا وجغان دانا زیا تومت خلکر اٹھ دیس کا نی پریشان سس دا سوا دانا آر گم صحابہ گا تھا نماز قضا دا ہی تے کی کرے اوکان جبریل امین نازل مس جبریل امین نازل مس آیات نازل کرے اللہ تعالیٰ فرمائے فیک فَإِن لَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا سَعِيدًا طَيِّبًا او انساناک ار وقت اس قیامت اس کان دا پورا انسانیت خطابے او انساناک اگر نمس میدان سیٹی مسورے اگر نمی دیر ملتا ہوتے ہم ممکبو مشت انتر مشت تے ہم قیامت اس کان برو کنگا انساناک اندا و جغان صحابہ غاک ابو بکر صدیق پارے را او ابو بکر نا اہلنا بلو احسان سے دا امت نازیا کہ اسے آر اسے نا و جغان اللہ دا امت کن اٹ آسانی کرے نے اللہ دا امت کن اٹ آسانی کرے نے صحابہ غاک پارا ار وقت اس تیمم کرے صحابہ غاک بش مسور واپس سفر کن اچھے ار وقت اس بش کرے اور اچھنا کے رغا اما شنا آرتم ہو کے اچھنا کے رغا بخاری شریف وڈی دا روایت موجود تو یہ عرض کا ننگا ٹوٹ گڑاس اندنو بندگا ریر اندنو نیاڑی ریر اندنو نری ناریر کہ زمین اٹھی ارائی تے کے را دن کی خول پا ننگا ٹے یا رسول اللہ دا مر طلاق مرے کی اللہ نبی فرمائے فے بس سینے پانی میں ٹوٹ بشما رینک دا پیرنگا بلا رٹسا دوں کی بلا گا کے رٹے رہنا اندر رٹسا پیش تمہا دا او دا طلاق بسنے ای پیری ٹی ارانکاو دا سکانتے ناور آغا سرمتن قرآن نازل مسک وہ امر انی آڑیو وہ انداو جغان اسی وقت اس حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نیم روچے اسلام نا لشکر ازارو لشکر رند اٹھے حضرت عمر مون اٹھے مدینہ نا شارن پیشن گدریں گنگ اٹھو اسی بلے اس بس حضرت عمر نا دوئے الک بارے عمر داڑے بر دا بلے تتور مخلوق تامر بلے سے حضرت عمر اینا سے سیڈا سلفے حضرت عمر تو شروع کر رہی تھے پورا مجمع سلو کے گرمی اٹھ خیدہ برے رہا حضرت عمر نہ پچھا خیدان بالکل پھالے سنو اور وقت اس حضرت عمر اورے یا فارغ مز بس حضرت عمر رضی اللہ تعالیٰ نو انرفر عمر دا بلہ دیرس کہ دا لشکر مچھا داڑ کن سلوک اور نی امیر المومنین نہ پچھا بالکل پالسر نی داڑ تو سلوک پارے اڑے ای داڑ کن امر سل پر دا نائی تا تو قرآن نازل بسنے دیر دا قول ہے
دادیرے خولے خول سرلک جبریل امین بس قرآن نازل مس قرآن ان پاننگٹے خد سمی اللہ قول اللتی تجادل فی زوجک وتشتکی اللہ واللہ تسمعو واللہ یسمعو تحاورکما. اللہ تعالیٰ ان فرمائے فنگٹے قد سمع اللہ بنگ اللہ تعالیٰ قول اللتی ایتی امو نیاڑی نا او نیاڑی دیرس خولا سکا او داری نیاڑی خولا س اللتی تشتکی کی شکیا کرے کا شکایت کرے کا فی زوجی آتے نا ارے نا بارٹ واللہ یسمہ تحاورکما. حضرت اللہ نائی تیم او نائی تیم بنگ کنی پارے طلاق او نیاڑی پارے حضرت امر طلاقی تو پیروٹ ینت اٹھ اللہ قانون بدل کرے اللہ قانون انت کرے طلاق نہ قانون بدل کرے. قیامت اس کان شریعت نہ حکم نہ ظلم اس کہ ارا بندغ تینا ضعیف اے پارے کنی کنا لموس یا تینا ضعیف اے پارے نہ بج کنا لم نہ بج یا تینا ضعیف اے پارے نہ دو کنا لم نہ دو یا تینا ضعیف اے پارے نہ کاٹم کنا لم نہ کاٹم امبار. طلاق مفق دانا زہار مرے دسا زہارم تھے زہار دادے اسی غلام اس آزاد کرک انت کرک غلام اس آزاد کر. اگر غلام آزاد کرنگ کپے سا شس دے روچتخ بس نازائف نیکن حلالے پیدر پہ اگر روچتخ ان کپے سا گڑا شست مسکین ارغیت اراٹھے شست مسکین اراٹھے ارغیت بس نازائف نہ آئے تو یہ عرض کرنی گا ٹوٹ. اللہ تعالیٰ فرمائے فک ادعونی استجب لکم او انسان کنے دعا کبو کنے توار کبو ان کبو کنے توار کبو ای توار بنوا پیرنگانا دعائیں بنوا ورنانا دعائیں بنوا پیرنگانا پکاریں بنوا گنہگارنائیں بنوا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی ٹی خاچوک تینا دور حکومتا 22 لاکھ مرب میلنا بادشاہ 8 میلنا 22 لاکھ مرب میلنا. اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ امو عمر کہ انائی تھے زمین منا کا انائی تھے آسمان منا کا انائی تھے دیر منا کا انائی تھے خاخر منا کا طاقتورا کندھا دو اسے بندہ غزبس. حضرت عمر رضی اللہ تعالی عنہ پارے حضرت نن تباہ مسن حضرت نن برباد مسن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پارے انتے وارے حضرت دا مشان خاخر اس برے کی ای امو مشیم خنان اٹھ کنی اس سال اس مدینہ گا مدینہ ناسی سنگت اس کنی امو مشا درے وارے حضرت دا مشان خاخر برے کی دا اندنو خطرناکو خاخر اسے کہ دا خاخر ننا مال ننا اولاد ننا جائدہ دے اشا چٹ کرے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تینا مار عبداللہ پارے کنا مار دا کنا رومال عرف انک دا خاخر بس خاخر نمونہ سل کنا رومال تو پا کنا دا باو عمر نائے اگر عمر ظالم اسے گڑا دا دیوش. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اندہ دیاتی مشوالا تو اینا وارسورا خاخر آن دن آسمان تو ادھٹی بننگ اٹھے حضرت عبداللہ مخلوق نر را حضرت عبداللہ ابن عمر خاخر نا کنڈا اینا تینا باونا دا رومال عرفے چادر عرفے دن خاخر نا مونا تخا پارے او خاخر تا عمر نا خاخر ہے عمر نا دا کیارے چادر ہے اگر کنا باو ظلم کرے نے اش دا دے اگر کنا باو ظلم کتنے عرسینگ کنا باو پارے نے پنے نہ خمپر اللہ نہ قسم میں قیامت اس کان خاخر بفک.
قیامت اس کا نخاخر بفک. خاچوں کے مبارک حضرت عمر رضی اللہ تعالیٰ نو مسجد نبوی تھی بادشاہ امیر المومنین خلیفہ الہام مسکوڑا اس تٹی تا اللہ شاغا او عمر نی کیارے خاچوں کس آرام کننگٹ اس نننانے میں عمر نی خاچو کس آرام کن ننگٹس اللہ پا ننگٹے عمر کنا سے خاص و بندس کنا سے خاص و بندس قبرستان اٹی فریاد کن ننگٹے اے نقشہ باشو نہ مدد تھا حضرت عمر رضی اللہ تعالیٰ نو بشمس نت شفاعت کا ٹم پیشن مسجد نبویان پیش تما جنت البکینا طرفا جنت ننے تارمئے کس خننگ پک پیا قبرستان نہ تیٹھی لیکن خف تو رے اوغنگ نہ آواز بریک غورت خف تو رے اراکان بریک خفتورے دا طرفان آواز بننگٹے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو تینا استا سوچ خلنگٹے دا اللہ نا بند دے رے اللہ پارے نے کنا خاص ہوا سے بندس کنا خاص ہوا سے بندس حضرت عمر رضی اللہ تعالیٰ نو آستا آستا قدم آتے تخصا تخصا امو طرف آئے ننگٹے خوڑک تما دا بندق بشمس نرا نہ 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 نیمے تھار میں عمر درست کا تو تھا حضرت عمر پارے سلس نر پیس خبرداز نر پیس دا عمر نہ آواز بنگ لرز اڑا تما عمر نہ تو عمر سکنا اندا و جغان عیسائی مورخ اگ لکھے رہا اگر اس پین عمر اس پیدا مروس اس دن کی عمر بن خطاب سکا کفرنا پین دنیا گان ختم بسکا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نہ ڈولو اسی پین عمر اس بروس اسلام اٹی او مضبوط سکا او اندہ خدر الفاروق اٹی بریک کہ اسی نوجوان اس مدینہ کا حضرت عمر نہ دورے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نہ دورے دا نوجوان شراب نہ بوتل صرفے دے شراب نہ بوتل عرفے نے گلی اٹ گدریں گے گٹے او کا نظر تو عمر گلیہ بننگ گٹے ار وقت دا نوجوان خانہ او موت بننگ گٹے عمر بننگ گٹے دا ستو اوفتی تو شرم و آیا اسکا نا لیکن ننے شرم و حیا افک نن ارا شریعت نا خلاف ارا کارے میں او دے اگر عالم اس یا تبلیغ والا یا آجی اس خنان زوری زور او دے کے نہ کتا دے خاخر لگے افت شرم اسک افت ایا اسک دا نوجوان خنا حضرت عمر بننگ اٹھے زو کرے دا بوتل عرفے دا بغل اٹھی تھے پٹو نہ تے اٹھی کرے بغلا خلق تھے دن ڈکا تھے دا دن ننگ اٹھے عمر بننگ اٹھے ار وقت اس خوڑک تما حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ السلام دا تھے السلام علیکم وعلیکم السلام پاری ورنہ دا بغلا نان تو ڈاورا بس دز تو لنگا دز بری اٹل لنگا دس وا پاف کی شراب تو انداڑی لکھ کائے کم پک کو
کھوڑا لگک لگک پک پارے سائیں دا پروال ٹو دروغ استڑی دیر تون حضرت عمر تون. حضرت عمر رضی اللہ تعالیٰ نو پارے او نوجوان پروال ٹیم کس ڈکک انتے ڈکا نستا دا نوجوان پارے حضرت دا سیرٹمی کو دروغ دڑک پارے حضرت دا گرم بوتل پرالٹا گرمو دوے اشنگٹ دروغ دروغ نزیا حضرت اندا و جگان پٹوا ڈکان اٹھتا بوتل ٹیشاغو کو گرمو حضرت عمر رضی اللہ تعالیٰ نو پارے او نوجوان نشانے تھا داس امبل آئی تھا کنار داس تو نشان تھی روئی عمر پانی گٹھے نا او نوجوان نشانے تھا اللہ کے کہ اندنو حیا کہ اگر شراب کھنگا کا حیا اسکت ہے شراب کنگا کا حیا اور شرم او دے سکا اللہ ننیم شرم میں تھے دا نوجوان پارے حضرت ڈکان اڑ دا و جگان گرم پارے نشانے تا دا نوجوان دا سورا مکیو دا ستو نشان تی روئیے نشان تی سرتا تو دا شرابو داس لرز سات دوئے بغلا تننگٹے حضرت عمر دونو رکھتا دا نوجوان اس تے تینا اللہ تو برابر کرے بابو اللہ اس تنائی تے ہم چاہے اللہ اس تنائی تے ہم چاہے اللہ فرمائے وک ادعونی او کنا بندہ کھنے توار کبو استجب لکم ای قبول کے وا ای نما دعائے بنوا ای قبول اللہ ای کے وتا دا نوجوان تینا استٹی اند پا نگٹے ہو کنا اللہ دا تو شراب ہو اے اللہ اگر ظاہر مسٹ کنا خیر فق او کنا رب اگر اینو دا کنا اے بے ڈکا اے اللہ اینو دافت پالٹ جوڑ کر رکھ پروال جوڑ کر رکھ نا ذات نا قسم میں اینو ہم پت شراب گم پر نا ذات نا کنے قسم میں اینو ہم پت شراب کم پرا دس دا تو دعائے کرے نے دوتی لرز سا دننگٹے درے بغلا رومالے کشا پٹوے کشا دا سدن ملنگٹے تھا دوک لرزنگٹو حضرت عمر پائک زو کا نشانیت اور وقت ملا خنا سبان اللہ شراباک پروالٹ مسنو شراباک پروالٹ مسنو اور پروالٹ دن مسنو کہ بوتل اندن گرمے کی دوے اشنگٹے اللہ فرمائے فکو کھنا بندہ نی کھنیان دعا کرک حضرت عمر رضی اللہ تعالیٰ نو قبرستان نہ تیا اوئی لب سلس دا سلیس ارے داڑے بر دا بے وس لرز سا بننگ گٹی دا لرز سا حضرت عمر کی دن رات اڑے دا تو ابو بندہ کہ دا اسی دی اس مسجد دا بتوک دانا ای شکایت باز بنگو سٹ اگر تمہار بارے خیر علم نہیں داڑے دعا کننگ گٹوس قبرستان اٹھی پارے حضرت نے دے پا رہے یہ تو دعا اٹھی اٹھ عمر نے دے پا رہے پارے کنی اللہ پا رہے نے کنیا الہام مت سنے پارے واقعی ارے ہاں ہاں پارے نی قصہ کرک دا پیرنگا پارے عمر نی کنے جوان چا سا مدینہ والا کنے جوان چا را ای کیا رے شاعر سے اٹھ شعر خلیوا ای شاعر سے اٹھ شعر خلیوا ڈول خلیوا حضرت ننی کانم کی خاچارے مخلوق خاچا کا نوجوان کنے مچ مسر کنے بیٹھکاتیا اور آتے آتے نے میدان کنے درے را ای افتے کن شہر خلکٹ کنے پیست سرا حضرت وقت گدریں گسا پیر مسٹ
حضرت پیر مسٹ آواز کنا اینا توس مخ کنا اینا چھوٹ مس پیریان دو کنا لرزرا کاٹم کنا لرزک نک کنا لرزرا پیر مسنٹ حضرت آواز کنا اینا توس داس کیا رے نہ نوجوان کنے بٹنگیرا پار دا پیر مسنے دانا آواز اینا نے تو سنے پیر انگانا تو آواز اندن مرے حضرت دا سمخم کارے میں اللہ دو کم کارے میں لار نکم کارے میں لار کاٹم کارے میں اللہ حضرت دا سکیا رے دا اٹھ دے نہ شعر خلنگ کے وا نہ کس بٹنگ کنے نہ گڑاس پیسہ ملنگ اٹھے دا اٹھ دے ای اور کنا چناک لنگڑی اٹھ خاچنگ اٹن مجبور مسٹ اینو پاریٹ تینا اور آئیے پاریٹ اینو کاف اللہ اتوار کے اور اف اللہ بن کیا بمپک اور اف اللہ ای بسٹ قبرستانہ ای بٹو کنا اللہ آوازم کارے میں اللہ مخم چھوٹ مسک اے اللہ نکم لرزرا اے اللہ دوکم لرزرا اے اللہ خنکم کارے میں اللہ اے اللہ اٹ دے لنگڑیاں ننتو لوگن اے گنا رب مدد تے کرک عمر واقعی نے اللہ رائی کرے نے عمر اللہ تعالیٰ فرمائے فک وَإِذَا سَعَلَكَ عِبَادِ عَنِّي اے کنا محبوب حضرت محمد صلی اللہ علیہ وسلم ار وقت اس کنا بنداک کنا اللہ نہ بارٹ سوال کے را اللہ مرے یا اللہ خڑ کے اللہ فرمائے فک فَإِنِّي قَرِيبِ اللہ خڑ کٹ اُجِيبُ دَعْوَتَ الدَّاهِ اِذَا دَعَان ای بنے و توار کا روکنا توارے ار وقت اس کنے توار کے اللہ فرمائے معافق گناہگار نی توار کرک ای بنوا نیاڑی نی توار کرک ای بنوا او پیرنگا نی توار کرک ای بنوا او ورنا نی توار کرک ای بنوا او شراب خور نی توار کرک ای بنوا او چرسی نی توار کرک ای بنوا او جوا والا نی توار کرک ای بنوا لیکن شر دادے توبہ کرک شرطن تے دا اف چر سودا کے و توبہ کا پر نانا دا ایتیاد تخیرے چر سنا سودا آرام ہے چاہے ارکس خوش مرے چاہے ناراض مرے اور اتنا اولاد آتے آرام کو نفنگٹے شرابنا سودا کننگ آرام ہے ارا بندق سودا چی تا کننگٹے تا چل دیس کانونا نماز قبول مفق توبہ کرک اللہ فرمائے فک شرط توبہ ہے ادعونی کنے توار کر اور توبہ کرک تو اللہ تبارک و تعالیٰ فرمائے فک وَإِذَا سَعَلَكَ عِبَادِي او کنا بنداک ار وقت دس اے کنا محبوب کنا بندہ تبارٹ سوال کے را فَإِنِّي قَرِيب ای اللہ خُڑ کٹ ای اللہ اللہ اٹھ خُڑ کٹ اللہ فرمائے فکر وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ ای دا گٹنا شارگانم خود کٹ اللہ پاک کھنے انہوں میں صحیح معنی اٹھتے نہ اللہ چائیں گنا اور اللہ غان خوائیں گنا اللہ توفیق عطا فرمائے فکر وَآخِرُ الدَّعْوَانَ عَنِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ